بچا اے ہمے گپا جناں کہ محمد، مارا استے بلوچستان ءِ استے نقصان دہیں بجٹے، قوم دشمن بجٹے۔ تو اے بجٹ ءِ توکا درسیں چیز بچار بوان ئے۔ برے کجا ڈسٹرکٹ ءَ کجا اسپتالانی کار مان نے، اسکولی کار مان نے، کالجی کار مان نے، روڈ و آپ و اے دگہ چیز مان نے، تعلیم ءِ سرا چے بجٹ ایر انت تو چے کار بوگا نے۔ بس درست واضح بنتے۔ بلوچستان ءِ توکا ہر مسئلہ ای کہ استاں، اے درست، اچھا، ہر ڈسٹرکٹانی توکا لیب و گوازی ءِ چے کاروبار مان ایں۔ اے درست مردمانی دیما واضح انت و استاں۔ من نہ گوشیں کہ ادا 100% صحیح بی، 100% اے موقع ہچبر صحیح نہ بی، اے دور ءِ توکا۔ ٹھیک ہے نا؟ لازم آئی توکا کمی گیشی استے، بلے اے مردم وسرا وتیں جو استے، یک احتجاجے و یک کوکارے و سلواتے تو استے شروع کتا بکننت، آہانی جمہوری حق ہے۔ بلے نوں من یاد ایشی ءَ توری کہ آ مرد نصیر گچکی ایں گپاں ایں۔ آ نیشنل پارٹی ءَ پارٹی نہ کن تو آ نظر ثانی بکن وتی پروگرامانی سرا۔ اے واجہ درستیں کار برابر ایں۔ ایشی تو من بگوش کجا کار، کجا چیز استے، اے واجہ استے زرتا، اصول زرتا۔ پارٹی من اے میں زینت شاہوانی پریس کانفرنس ما گوش داشتا۔ پارلیمانی بورڈ ءِ ممبری بوتا زینت شاہوانی گوں گوشگانی بگو جواب بدیے۔ پارلیمانی ممبری، پارلیمانی گروپ کشانی بوتا، بورڈ، پارلیمانی بورڈ بوتا۔ پارلیمانی بورڈ ءَ فیصلہ کتا کہ ساجد ترین فرسٹ کینڈیڈیٹ، سیکنڈ کینڈیڈیٹ قاسم رونجا۔ اوٹ ءِ شپا استیں چینج کتگاں۔ آ کتا دومی، اے کتا وت پارلیمانی بورڈ ءِ فیصلہ پروشتا۔ تو ہما اصول ءِ گپا بچا کہ تو وت اصول ءِ سرا پابند ئے۔ پارلیمانی بورڈ ءِ فیصلہ پروشتا، قاسم زرداری بوتا، قاسم دیما کتا، پا بیچارگ دور داتا، آئی ءَ زہر کتا، محمود ءَ بوتگو۔ ما شتگو کرے دست ملائینتا گو، آئی ءَ 4 بجا، 3:30 آ درتکا شتا، سجہیں وتی بی این پی ءِ سجہیں گروپاں گوں تا، سوشل میڈیا ءِ ہرچ گروپے کہ بوتا، بی این پی مینگل ءِ درستاں چہ وتارا کٹی کتا۔ منی گوں سنگتے، میں انگا منی کرا کہ مروی آئی ءِ کرا۔ ای غریبے گوں من چوکو گوں۔ تو اصول ءِ گپا جنے گڑا اے وڑ مکن۔ ٹھیک ہے نا؟ اصول ءِ گپ استے، من یا گپے گوشی نا۔ اچھا، ممبر اچو کہ ما بقول ءِ ہم کہ یا کہ گوشنت زینت شاہوانی گا قومی اسمبلی ءَ تو دو ممبر تی بہا بوتا، پرچہ تو ہچ نہ گوشے؟ ہاں، او باقاعدہ پیپل پارٹی والا ہاں، ہم کہ چکا ڈاکٹر مالک ءَ وانگا اے دپ ءِ سرا اے اصول داشتگا۔ یکی گوشی من پارٹی ءَ کائیں، ڈاکٹر منا ٹکٹ ءَ دیے، من تی پارٹی ءَ کائیں، شریں شریں مردم گوشی نا، آ فیصلہ ہما ٹائم ءَ بی تو پارٹی ءَ کائیں، اچو تو و 3 گھنٹہ میں دیما، ادا منی پلیٹ ءِ دیما، آئی پلیٹ ءِ ادا پریس کانفرنس بو، من دلا چی چکا 2 بجا، 2 بجا پریس کانفرنس بو، اج میں گوہار آستے پارٹی اٹینڈ کو، او 4 بجا آستے آئی را چیمدا ٹکٹ کینڈیڈیٹ ءِ اعلان کو، 3 بجا، 2 بجا پریس کانفرنس، من وت اوشتات کو تو پریس کانفرنس ءَ، من تو ابید منی لوگ و آئی لوگ ءَ چہ سے قدم ءِ سرا باں، سے قدم ءَ ادا واجہ امل ءِ پلیٹ ءِ برزا جہلا آئی ءَ ادا پریس کانفرنس بو، پریس کانفرنس آئی ءَ اعلان کو، من بی این پی ءَ و اختر مینگل ءِ اسے پارٹی ءَ شمولیت زرتا، 3 بج بو گوشی بیا کہ ٹکٹ استے میں گوہار ءِ گئے۔ ای پارٹی انگا اصول ءِ گپا جا۔ اے جنیں بجے نام کئے گیلانی ءِ چکا باقاعدہ ثبوت آورتگا۔ پہ دیما ایر کتگا۔ پرچا استے اکرمی و طاہری ثبوت نہیں آورتاں، تئی آورتاں۔ تو گڑا کاروائی بکا ہانی خلافا۔ تو اصول ءِ گپا مجا، اصول ءِ حالا ما شمے گا معلوم ہے۔ 2018 ءَ استے پارلیمانی بورڈ ءِ میٹنگ بوتا، یہ توکا بھی زینت شاہوانی ممبری بوتا، لال جان خضدار والا ممبر بوتا، جسٹس حمید صاحب کہ جسٹس اے ممبر بوتا۔ بگو استے 2018 پارلیمانی بورڈ ءَ لالا رشید ءِ حق ءَ فیصلہ داتا، میجر جمیل ءِ گا۔ پدا چینج کتا۔ گڑا تو اصولانی گپا مجن نا۔ اصول ءِ گپا کہ جنے گڑا اصولانی سرا کارمرز بو۔ او منی نزیکا چریشی من یک برے گوں بی این پی مینگل آتوں کنونشن بو۔ ما اتکن کوئٹہ کنونشن ءَ، ما نیشنل پارٹی ءَ داتگ ءَ، ما اتکیں کنونشن ءَ 2016 نا، من 15 نا، من یاد نہ بی ہمیش کو، بلے ما اتکیں کنونشن ءَ میجر جمیل ءَ منا جست کو کہ لالا تو نیشنل پارٹی ءِ کنونشن دیتا، اے دیتا، کجا شتریں؟ من گو اے قبائلی جرگہ اے، آ و سیاسی پارٹی اے، کنونشن کم سے کم بوتا۔ آئی توکا ما مردم اوشتارینتگاں، ڈاکٹر رضی دگہ اوشتارینتگاں، لیڈراں ما دور داتگاں، ڈاکٹر رضی مردم، ورکراں مردم کامیاب کنائینتگاں۔ تو ادا و جرگہ اے، مردمانا ٹائم داتا، بھئی 2 بجہ کاغذ جمع بکنے یا 3 بجہ کاغذ واپسی ٹائم بے، پدا شپ 12 بجہ چلتگا، کسا یک یکا مردم لوٹائیں، تو بنند، تو بوشت، تو بنند، تو بوشت، چانک دا دوست بلا مقابلہ کتگا۔ ای تو اصول گپا و مجا، اصول گپا ہما مردم بجن کہ آئی اصولانی پاسداری کتا۔ اصولی گپا ہما پارٹی بجن کہ آئی پہ اصولانی پارٹی، اصولانی مئے و دیما ظاہر ہے۔ ما بچا اے درسیں پارٹیاں بوتگیں، ما نیشنلا بوتگیں، ما بی این پی ء بوتگیں، ما مرچی باپا ایں۔ منی دلاں باپ ء اصول چہ بی این پی مینگلے گا شترا۔ آئی یم پرد واحد فیصلہ ایں۔ پرد واحد فیصلہ۔ مئے انگا فیصلہ دگہ جاگہ ہم شتریں۔ بلے آہانی وہ پرد واحد فیصلہ ایں۔ کس ء را مجاز نہیں کہ گپے جت بکن۔